بابا جی جائیے اوٹھ محل چند کرن کنواری کا مرد کا کام کتی کونا تن پيو بھاری کس تن پيو بھاری کس گیا اری جون تن چھوٹی بول جبے گیا مہتا تر ساجي ابات جادي تر ساجي ابات جاني اے مچادي كون دهن لوٹ پیا تھا رخ من غیر داری کا اسی دے کی کیڑی رکھی مرتا کیوں نہ تو دیر گات میں مرتا وہ پھرتا شب جیاروں کوٹھے نہ جیا لے آسواری کا کسی تیاری پار بکی Yeah.